الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ سنن ابن ماجہ یک حدیث روایت کتا، حدیث نمبر 402 ایں کہ جنینانی بابتا ایں کہ ہما جنینانی کہ آ وشبو جننت و مسجدا رواں۔ ابن ماجہ رحمہ اللہ گوشی، حدثنا ابو بکر ابن ابی شیبہ حدثنا سفیان بن عیینہ عن عاصم عن مولى ابی رهم واسمه عبید ان ابا هریرة لقي امرأة متطیبة ترید المسجد۔ سند بیان کنگا رند چہ ابو ہریرہ بارت و ساری کن کہ ابو ہریرہ رضی اللہ عنہ یک مردمی دیست، یک جنین آدمی کہ آ جنین آدم مسجد نیمگا روگا ات و وشبوئی جتگا۔ گڑا آئی ابو ہریرہ رضی اللہ عنہ جست کو، یا امة الجبار این تریدین؟ گوشتی، اے اللہ ءِ بندہ تو کجا روگا ئے؟ گوشتی کہ من مسجد ءَ روگا آں۔ جنین ءَ گوشت، من مسجد ءَ روگا آں۔ گڑا ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ پدا جست کو، تطیبت؟ تو وشبو ہم جتا؟ قالت نعم، گوشتی ہو۔ گڑا آئی گوشت، فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، گوشتی بے شک من اشکتا چہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ گوشتگی، وأيما امرأة تطيبت، کجام ہم جنینی ءَ وشبو جت، ثم خرجت إلى المسجد، پدا مسجد ءَ شو، لم تقبل لها صلاة حتى تغتسل، آئی اے نماز قبول کنگ نہ بیتاں کہ آ جان مشودیت و ہمے وشبو ءَ گار مکاں۔ اور دگہ حدیثے توکا ہم ہستیں کہ سنن نسائی ءَ اور مسند احمد ءَ، سنن دارمی ءَ ہم روایت کتا، آ ہم ہمے بابتا ایں، اے مسجد ءِ بابتا ایں، تو آ عام بازارانی بابتا کہ یکے در کہ جنین آدمے و وشبو جاں۔ حدیث توکا ہستیں، أيما امرأة استعطرت، کہ کجام ہم جنین آدم یا کہ وشبو جا، فخرج على قوم، گڑا مردمانی توکا شو، ليجدوا ريحها، تاکہ آئی وشبو ءَ محسوس بکناں، فهي زانية، اللہ پیغمبر ءَ گوشت، آ بدکارے۔ آ یعنی ہنچیں کارے کنگا ایں کہ آ بدکاری نیما مردماں مائل کن۔ پرچہ جنین آدم وشبو جاں بازار ءَ در کئے، ہما مردم کہ آئی دیم آئی گورا نہ ایں، آئی گورا متوجہ ہم نہ ایں، آئی ءَ ہم وتی نیمگا متوجہ کن۔ وشبو ہنچیں چیزے کہ مردم وتی نیمگا کشی، اور جنین وت یک ہنچیں چیزے، پدا آئی سربرا وشبو ہم کہ جاں، گڑا گیشتر ہما مردم کہ آ متوجہ نہ آں، آ ہم متوجہ باں۔ گڑا آیا جنین آدم ہچبر وشبو مجاں؟ ایشی بارہ علماء گوشاں ہنچیں وشبو بجاں، بلکہ دگہ روایت ہے کہ اے چیزا شرط کلیئر کناں کہ جنین ہنچیں وشبوئے بجاں کہ آئی بو سک ترند مہ بی۔ یعنی آئی سبکیں بوئے بی، سک ترند مہ بی، ہنچوش بہ بی کہ سکیں نزیکینی محسوس کت بکن۔ اور چو مہ بی کہ آئی وشبو شنگ بہ بی ہنچو سک تیز کہ دور ہم اے وشبو بروت و مردم آئی نیمگا متوجہ باں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا تمام مسلماناں رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثانی سرا عمل کنگ ءِ توفیق بداں۔